ییلی مکیو یہ اعلان بوز الیوم یوم الملحمہ آج خون بہاؤن دہ سری گابرے دبک آز پین کل پتھر آز پین لاشن ہن لاش پتھر مگر سری شپراڑ کرے امتک سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تاریخ تلو تھی یل تکا فاتحہ شکن علاقس من داخل گمت فاتحہ بنت یل کا فاتحہ ش داخل گمت کنی علاقس من علاق فتح کرن پت ام چھت علاقس من لوٹ کھسوٹ کرمت تہس تہس سن می کی علاق کر سری ش پراڑن سالاری اور سرداری اور اما سردار چھ کچرس پٹ سوار سردار چھ کچرس پٹ سوار سری مبارک چھ ام صحت تہ ہور کی سری مبارک چھ کچر س جھکوت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارزا کرن خالد بن ولید چھ دپن الیوم یوم الملحمہ از بہو خون سیٹ از ہمو بدلو سر تو کیا حل شو ونن یا رسول اللہ فرمو کی من ونیو الیوم یوم المرحمہ از چھ رحمت گدو از چھ رحمت گدو از چھ معاف کرن گدو پتسائے اندر فرمایا کنز دیو یور یہ عثمان بن طلحہ یم نیر نبی ذرا قادس پڑھن کی امسا ون دسا کنز ام کر کنز حوال نبی علیہ السلام سے کعبۃ اللہ اس میں ذرا قادس پڑھ شکران چ نبر درائی ام پت منک از بناو ہن اس کعبک مستقل کنز بردار یہ مستوی کہ یم کنز نی قیامت اس تام روزن میں کنز تہ تم تم نہیں نش سری وچن یہ اعزاز کمس میل زبان درفشاں کھول نبی علیہ السلام پن مبارک زیو کوجک زبان مبارک کوجک ام پت ون کت عثمان بن طلحہ کت عثمان بن طلحہ یا ان یا پن جائے غابرومت مے سی مائی زیادتی کرن مے چھ نبی علیہ السلام و سلامس ام برو اجازت دیتمت یتی نماز زرکات پڑھنس ام پت تجھک یم کنز فرمس رٹ سا تو کوئی مستقل کنز بردار یم باقی لوخ تمن ون تہ کیا خیال مے متعلق بہ کیا کر تہ سی تم ون تہ چھو کریم کریم مال سن اولاد ہر مے گسو بہ ون ہو تہ تی یون یوسف علیہ السلام پنن باین یوسف علیہ السلام ون پنن باین تی سا زیادہ تی کرن پت لا تسریب علیکم الیوم آز ہے ان تہ کہین بدل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گسو تو شو سری آزاد السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها أنا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الكلام المجيد والفرقان الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين حمد و ثنا بزرگی و برتری اللہ رب العزت حق سزاوار یس اللہ تعالی سون مالک سون آقا سون مربی اس پرورش کرن وول خبرگیری کرن وول نگہبانی کرن وول یم کائنات فرما روا حاکم تو مدبر منتظم یم تمام کائنات درود و سلام ہند حقدار پریت مجلس اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم رب کائنات اس کن مبعوث فرمائے تمن کن کر اللہ تعالی ہن پنن وحی نازل نبی علیہ الصلات والسلام وات نور رب سن پیغام تمام انسانیت استام امانت داری سار اللهم صل
وسلم وبارك على نبينا وحبيبنا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا. حمد و ثنا درود و سلام پاک. حج اسلام کا اہم رکن. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو بروایت عبداللہ ابن عمر رضی اللہ بنی الاسلام علی خمس: شہادت ان لا الہ الا اللہ وان محمد رسول اللہ واقام الصلاة وایتاء الزکاة وحج البیت وصوم رمضان. اور حدیث جبرائیل صادر یم سات انسانی شکل مز آو جبرائیل علیہ الصلات والسلام روایت منشو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماون اسس اکیدو نبی علیہ الصلات والسلام سندس خدمت اس اندر تشریف تھے شخص آخاو یمی زن سفید پوشاک و زیبتن کرہن اوس مست کرہن اوس ریش یہ آو یہ بیور در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاسند رکبتیہ الی رکبتیہ وودع کفیہ علی فخذین. یہ آو نبی علیہ السلام اس بیوٹ امی رلائی پنن مبارک ران نبی علیہ السلام وسلام سندن مبارک رانن سند ام پت تلین یم پنن مبارک اتھ یم تھین مبارک رانن بیٹھ فاسند رکبتیہ الی رکبتیہ وودع کفیہ علی فخذیہ وقال یا محمد اخبرنی عن الاسلام. یہ آو تو بیوٹ اس میں حالت بیان کر اس حالت حدیثس مز بیان آئی کر ام پت لوگ ون یا محمد اخبرنی عن الاسلام اے محمد صلی اللہ علیہ وسلم میں ونیو اسلام کیا گو اسلام کیا گو نبی علیہ السلام فرموس الاسلام ان تشہد ان لا الہ الا اللہ وان محمد رسول اللہ وتقیم الصلاة وتؤتي الزکاة وتصوم رمضان وتحج البیت ان استطعت علیہ سبیلا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرسی میں پانچ چیز بیان یم عبداللہ ابن عمر رضی اللہ عنہ حدیث سادہ فرمیس اسلام گو صدق گواہی کہن چن معبود برحق سوائے حضرت اللہ ربس ورائشن کہن عبادت اس لائق ربس ورائشن کہ معبود نشو ربس ورائی کہ مسجود صدق ام چیز اج گواہی بید گواہی محمد صلی اللہ علیہ وسلم چو ربسن بند تو ربسن رسول صلی اللہ علیہ وسلم آگ دیسا گواہی یہ من دون چیز ادیس و اقام الصلاة بے کرکو ام نماز رب دیت جماعت توفیق دی حاضرین انت غائبین انت توفیق دی سانن والدین انت توفیق دی سانن اولادن توفیق سانن ہمسائن رشتہ دارن دی توفیق و اقام الصلاة بے نماز کو امکارن و ایتا الزکاة بیدن پنس مال الزکاة ڈائی پرسنٹ حساب سجیمی حس حساب پنس مال الزکاة زکاة و حج البیت و صوم رمضان بے کرن حج بیت اللہ بے کرن رب سند گاروک حج حدیث جبرائیل اس منشو شرط اومد گنن اگر استطاعت آسی توڑ واتنچ اگر توڑ واتنچ استطاعت آسی تل کرن حج بیت اللہ استطاعت چھ اس اندر کم نہیں سارنی چھن استطاعت مگر تمہ چھ سارنی آرزو چھ سارنی چاہت چھ سارنی یا رشیوالہ کرت سن دعا قبول کرناوتا سارنی زیارت بیت اللہ کرناوتا یہ جماعت حج بیت اللہ آج چھ یوم ترویہ
حاجو لوگ وین کس نیرن منا کن پگہ نیرن عرفات کن پگہ شامن لوٹن واپس عرفات پر مزدلفہ کل کے گو جمرات بڑس جمرات سخت کنف لائن حلق کر قربانی کریں طوافی زیارہ کرن اے عرشی والے یستاست نئی وری انشاءاللہ آمین یا رب العالمین تمش سر نے مگر حج ستائی استطاعت شرط گنڈ حج ستائی استطاعت شرط گنڈ بے کرن حج بیت اللہ اگر استطاعت چھے وہ صوم رمضان بے تھون ماہ رمضان چتر روز یا کنتر روز یمن پانچن چیزن آو ونی گو اسلام یہ فرمو محمد الرسول اللہ گو یموی پانچو چیزو اندر چھو یموی پانچو بنیادی رکنو من چھو آخر رکن سگو حج یس مجموع العبادات امیچ اہمیت چھو یمی چیز ست آیا حج چھو بدنی عبادت مالی عبادت لسانی عبادت قلبی عبادت یہ چھو یمن تمام چیزن ہن مرکب حج چھو بدنی عبادت حج چھو مالی عبادت یہ چھو لسانی عبادت یہ چھو قلبی عبادت اتھ اندر چھ کی چیز یمن تعلق کت سوت چھو اتھ اندر چھ کی اعمال یمن اعمالن ہن تعلق چھو بدنس سوت یمن اعمالن ہن تعلق چھو زبان سوت اور اتھ اندر چھ کی اعمال تم ات اندر کی چیز تم یمن ہن تعلق کت ست یمن ہن تعلق مالس ست یل انسان حجس نیرن امس پیون مال تہ خرچ کر یل انسان حجس نیرن امس پیون پن زبان تقبیراتو ستر تھو لبیک کی نار ستر تھو یل انسان حجس نیرن امس گس قلب تہ آسن یعنی دل تہ آسن ریا نش پاک بغض نش پاک اناد نش پاک تکبر نش پاک امیک تعلق دلس ست یہ وجہ اس یہ حج یہ امہ اعتبار یہ امہ اعتبار مجموع العبادات یہ امہ اعتبار مجموع العبادات مگر یاد گھ تھو یہ حج فرض تم یم صاحب استطاعت آم صاحب استطاعت اگرچہ بارز اس کرن تماش پریت اکس مسلمانس امیر استن یا غریب استن آسن وول استن یا نہ آسن وول استن کرہن استن یا سفید استن حکم استن یا محکوم استن مرد استن یا زنی استن تماش پریت اکس رب گس کرنا ان زیارت بیت اللہ رب کرنا ان حاضرین ان غائبین ان زیارت بیت اللہ چمکاوین سون مقدر یت مجلس اندر اللہ تعالی کرن از رب یہ سون دعا قبول آمین یا رب العالمین یت پر زیارت بیت اللہ کرنون سا امت شکور یمس متعلق ابراہیم سالم رحمت اللہ علیہ فرماون ابراہیم سالم رحمہ اللہ فرماون حج کن ایامن اندر اوسس بہ اکہ دہ باب السلامس نش کھڑا باب السلام کعب کیو دروازو من ساری کھت بوڑ درواز امہ درواز داخل گسن طواف کرن خاطر یہ سنت رسول کریم صلی اللہ علیہ وسلم ابراہیم سالم رحمہ اللہ فرماون بوسس باب السلامس نش کھڑا میں ہسا وچ کوڑا یہ وچم رب العالمین دعا کرن دعا اسس منگن اے عرش والی رب بایس چانس دربارس اندر یم بجائز دعا کرے تم کرزم قبول ام پتہ اسس منگن اے میان رب بسے دعا کرن یم مے غم تہم چھ تم غم تہم کرزم دور بیشی مے گناہ کرمت زندگی اندر میانن گناہن کرزی مغفرت میانن ابن کرزی پرد میانن ابن کرزی ستر ای ستار پروردگار سوئی شک پرد کرن وول سوئی شک ستر کرن وول سوئی شک گناہ معاف کرن وول ابراہیم سالم رحمت اللہ علیہ فرماون
دعا کرن پت اس کوڑ ونن ای میان رب چ شو میان محبت قسم یس محبت میں سچو کران یم دعا کر زمے قبول ابراہیم سالم رحمہ اللہ فرماون بلوگس انس امت چ کوڑ ونن گبرا دعا کرن گو صحیح دعا گسے مسلمان کرن دعا چ مسلمان سن ہتھیار مسلمان گھس نو کنے صورت اس مز دعا کرن تراو دعا گھس اللہ تعالی ہس منگن بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو مسلمان سن دعا مومن سن دعا چن رب کرن ذہن تراد کہن دعاں چ قبولیت جلدی میں آلا کہن دعاں چ قبولیت اس مز وقت لگا کیا دعا شو اللہ تعالی محفوظ تھاون یل قیامت بپا سب دی یم دعا اللہ تعالی ہن چون محفوظ آسن تھمت تم این اکس رومال مز پیش کرن پت کر بند تما کاش میں ساری دعا آسن اللہ تعالی ہن محفوظ تھمت آز لگی ہن تم دعا یت سخت موقع پہ بکار ساری دعا شو اللہ تعالی جائز قبول کرن ربز گسن دعا کرن بند سن دعا شو اکسی موقع پہ راد گچھن یل بند نا امید گھن دپان رب چھن میون دعا کرن قبول سہ دعا کرن تراون اللہ تعالی امس بند سن دعا رد کر اس گھو نی صورت مز دعا کرن بند کرن اس گھو ہر حالت مز دعا کرن حضرت رب ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین یم حض مے منگنس مز تکبر کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن ونیو سیدخلون جہنم داخرین تمن کر ان قریب جہنم سندر اللہ تعالی دکھ و اذا سالک عبادی انی فانی قریب یلی مین بند سے مے متعلق پرسنے رب کت تمن ونیو فانی قریب سو رب چھو تی نزدیک کوتاہ نزدیک سو رب چھو تی قریب کوتاہ قریب بل هو اقرب اليه من حبل الوريد سرب شو الشهر ابو خوت زاد بندس نزديك سبحان الله سرب شو الشهر ابو خوت زاد بندس بندس نزديك دعا من يو الله تعالى زار بار كري والله تعالى تهن دعا تهن زار بار كرن يكري وبنس دربار اسمز قبول ذات ذو الجلال حضرت الله جل شأنه ابراہیم سالم رحمہ اللہ فرماون مے وون امس امت چ کوڑ گبر چمنگت ربس دعا یہ گو ات حدس تام ٹھیک مگر ت چھک رب العالمین سوانن مے کر زی یم دعا قبول تشی میان محبت و قسم یس محبت سے مے سچ چ کران میان گبر مے ون سکت چھ معلوم چ سچ چ محبت کرن ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ یمن واقعات اندر سانی خطر سبق آس سانی خطر نصیحت آس ابراہیم سالم رحمہ اللہ کرن بیان دپن یہ کوڑ لج مے ون دپن چون سوال حال چھ بھر حق مگر اگر بہ ربس چھس ون مے کر ز دعا قبول میانی محبت چھ قسم مے حض چھ معلوم رب چھ مے سۭتۍ محبت کران وچھو کوڑ کیا گئی تربیت کیا گئی زانن کیا گو مے حض دلیل رب چھ مے سۭتۍ محبت کرن توے چھس پنہ محبت و قسم دیوان دپنس گبرا ژے کیا دلیل چھ دپنس اکھ دلیل چھم قرآن مجید کرن بیان واللہ رؤوف بالعباد رب چھ پانے ونن قرآنس مز واللہ رؤوف بالعباد رب چھ پانے ونن بشس پنن بندن ست کرن سٹھا زیاد محبت رب چھ پنن بندن ست کرن محبت کوت محبت ماج ہن کھوت زیاد موج یوتا اولاد ست محبت کرن ان کھوت زیاد بنس بندس ست محبت کرن ذات ذل جلال حضرت اللہ اور ماج ہن محبت چھ تی پتہ ماج ہن محبت چھ پتہ ون چھ بچہ شکمس مزے یہ ماج پی صحیح چھا کن نوتوان یہ ماج پی کور چھا کن لڑکہ یہ ماج پی وفادار چھا کن بے وفا ون شکمس مزے محبت معاملہ یہ موج ہڑ قدم تلان زور
وکمس مز موج کھینس چینس مز احتیاط کران پکنس ٹکنس مز احتیاط کران وتھنس بہنس مز احتیاط کران پت یل بچہ زیون پت موج تی کھون یہ بچس وی پت موج تی پسند کران یہ بچہ پسند کر یہ بچہ سن مزاج پسند کر پت تھی وچن دون وری مسلسل امس بچس پن سین دود چاون یہ پن موج پن سین دود چاون پن موج تو وچو محبت کوتا پان روزن پاک امس بچس دیوان پان کران نکھن غنیمت مگر بچہ سند خاطر ژوری ٹھپ کھان چیز تھوان یہ موج یہ موج کوت محبت امس ماج بچہ سند ربس امس ماج ہند کھوت سٹھا زیادہ محبت پنس بندس ربس ماج ہند کھوت زیادہ محبت پنس بندس دس اے بزرگ یہ مے اخ دلیل قرآنس من رب پانے ون بس بندن سران محبت بس تم سن بندی مے سب کران محبت دم دلیل کیا رب مے سحبت کران دس اے بزرگ بس غریب مے اس یور واتن طاقت مے اس سطاعت بہ ہا یور وتھ وارہ لٹہ یہ تجرب گومت اس ولہ یہ مالدار تم رب توفیق دیوان یم آسن یم خرچاون پنہ لکشوریس لائف پہ لچھ بد روپیہ کروڑ بد روپیہ مکانس پہ زو ڈائے کروڑ بزنس پہ زو ژور کروڑ کران انویسٹ بچن ہند اخراجات تف پہ کران ساس بد تو لچھ بد روپیہ خرچ اکس اکس صاحبس لچھس دون لچھن ہند فون پنہ خاطر گاڑ پانچن پانچن دہن دہن لچھن ہن کھسن وسن خاطر اللہ تعالیٰ کرنیو مزید آباد مکان رت آسن یہ گو خیر گاڑ رت آسن یہ گو خیر اتھے پٹھ کاربار کنس صحیح آسن یہ گو خیر مگر حلال گسس کاربار آسن یہ گو رچر مسلمان گس آباد آسن ہمسائے گس آباد آسن رشتہ دار گس آباد آسن پنن بوئے گس آباد آسن بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انس ابن مالک رضی اللہ عنہ راوی نبی علیہ السلام فرمو لا یؤمن احدکم حتی یحب لاخی ما یحب لنفسه تو ہے کیوں والله تو تام مومن اس یو تام تی پنس بس خاطر پسند کریو یہ پن خاطر پسند چھو آج کھی سحرو آج کھی جادوون اخ کاربار دپن بے کرم سحر اخ دکاندار دپن بیاخ چھم سحر کران ہتس بیاخ چھم ازہ واتن آور رات یا یو اس میں اخ صاحب کران فون دپن یمس حد سے پتمہ جمعہ ونیاوی تمس جوانس دعا کرن سہز گزریو انا للہ و انا الیہ راجعون دپن اس حد گئی وارہن بزرگن نش وارہن عالمن نش روحانی علاج کرنو امس شرعی رقیہ کرنو امس اس حض و اک بزرگن امس سحر کرنا آمت کرہ نمازس سحر کرنا آمت کرہ نمازس دپن حقیقت حض شی مولی صاحب یم سات تمس غسل تی دیت اس اس تمس پٹھ تھوڑا دباؤ تراون سینس کرہ نماز اس کھسن اس کی دپن ون حض گو اس یہ ثابت یم سات اس رات تم سند گزرن پت قبرستان گئی قبر کھن تت حض درائے گاڑ اخ ات گاڑ تویز ات سحر کرنا آمت یم سات حض اس یہ کھول ون حض نیو اکس بزرگس نش سہ زان تمس شامک علم تم حض پڑ تم سحر تت اس لکھت امس گھس کرہ نماز پیون وس اللہ بچائے یہ حالت یہ پن خاطر کرو پسند پنس بائے سند خاطر کرو تی پسند پن بوئے تی گھس آباد آسن اگر پن بوئے آباد ات مز قباحت اگر پن بوئے کر ترقی ات مز قباحت اگر پنس بس رت مکان آس رت گاڑ آس رت رت پوشاک آس زیب تن رت کھن چن آس ربس کر دعا دپس ثک بادشاہ ہن بادشاہ امس سوزت عرش والا میان خاطر تول رحمت درواز میان خاطر ترا برکت برکت کن دروازن برکت درواز تروک میان خاطر یل تمس منگ سہ حاکم سہ بادشاہ سہ دن وول سہ عطا کران وول
سوچو حدیث قدسی اسمز کرن بیان میانو بندو یا عبادی لو ان اولکم و آخرکم و انسکم و جنکم ای میانو بندو اگر اولین تو آخرین یعنی آدم علیہ السلام سن وقت پٹتا قیامت کی صبح استام یم لوخ تیم اگر اولین تاخیرین جن تو انسان اکسی مادان اسم جمع گس کامو فی سعید واحد ام پت منگن ساری بیک وقت رب العالمین اس پنن پنن حاجت جن تو انسان تی اولین تو آخرین ساری منگ رب اس پنن حاجت رب کر بیک وقت تمام لوکن ہند حاجت روا رب فرماون میانی بادشاہیت پی نیت ساتی فرق یہ ستن بڑھنا ست سمندر کس آبس پی فرق ممکن ستن بڑھنا ست پی سمندر کس آبس فرق اگر چاقل چون سمندر کس آبس پی نکان فرق ستن بڑھنا ست ستن اگر سمندر اس مز بڑھنا آبس کیا فرق مگر عقل چون کی پی نا آبس فرق رب چون ممکن سمندر کس آبس پی فرق ستن بڑھنا ست اگر باولین آخرین جنن تو انسانن ہن تمام حاجت کر بیک وقت روا یہ فرق تی پی نینس بادشاہیت میان خزان کوتا عظیم سون رب اس رب پرزن اگر بیس وچھک گاڑی بیس وچھک رت مکان امس وچھک رت بزنس رس تجارت دعا کر ربس دپس مت کر آتا ممکن سو رب سوزی ت سو کری ست آتا سو نوازی ست اخلاص تھا دلک یہ بان تھو سہی دلک یہ آئین کر پن سہی سو وش وارہان بیمار نش میلی ت نجات ان شاء اللہ وارہ روحانی بیمار نش کری اللہ تعالیٰ سے آزاد اگر ژ یہ دلک بان سہی کرے کہ دلک آئین سہی یہ پن دل سہی کرے مسلمان گس آباد آس مسلمان گس ترقی مز آس یہ کور ونن ابراہیم سالم رحمت اللہ علیہ بزرگا دویم دلیل چم رب چھ مے سۭتۍ محبت کرن بس ٲسٕس غریب مے اوس نہٕ طاقت بہٕ کرہا زیارت بیت اللہ گامس مز آسن وارا امیر تمن نہٕ توفیق تم لچھ بوٚد خرچاون باقی ضروریاتن پیٹھ باقی اخراجاتن پیٹھ مگر توفیق چھک نہٕ کینٛہہ أتھۍ گامس مز أتھۍ شہرس مز أتھۍ بستی مز آسن غریب اکھ أمس نہٕ کہینۍ طاقت آسان مگر أمسٕے دِوان توفیق حج بیت اللہُک ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ یہ کور ونان ابراہیم سالم رحمت اللہ علیہ بس ٲسٕس غریب مےٚ نہ سا اوس یور واتنُک طاقت مگر امہِ باوجوٗد کرنٲوٕس زیارت بیت اللہ رب العالمین امہِ تل چھُ مےٚ تران فِکرِ غریبے ٲسٕس ییٚلہِ نہٕ طاقتھٕے اوسُم مگر تیٚلہِ تہِ واتنٲوٕس ربن یور مانا گوٚو مےٚ سۭتۍ چھُ محبت کران رب کائنات رب واتناو اسہِ تہِ تور أسۍ تہِ منٛگہو دپوس الٰہی آسِنا ساتے اجابت أسۍ منٛگہو تہٕ کرن سٲنۍ دعا قبوٗل واتناوُن یہِ سٲری جماعت تور کرناوُن حاضرین زیارت بیت اللہ وارہن چھُ تمار شِوالہ ان تِہِنٛد تما جما وارہن چھُ دِلس منٛز شوق اڑٮ۪ن چھُ دِلس منٛز دود مےٚ وٕچھ وارہ پنٕنۍ مسلمان یِم اسہِ نِش یِتھ ونن أسۍ حظ چھُ تہجُدُک تہِ اوے احتمام کران رۄبس چھُ دعا کران اسہِ واتناو بیت اللہ اسہِ واتناو بیت اللہ الٰہی آسِنا ساتے اجابت مکس کُن نیرہا بہرے زیارت مکس کُن نیرہا بہرے زیارت اچھن شہے جار میلم توڑ وتی ییٚلہِ کعبۃ الحس کُن نظر چھِ پیوان ییٚلہِ چشمو چھُ وٕچھان انسان حجرے اسود ییٚلہِ چشمو چھِ پیوان نظر مقام ابراہیمس کُن ییٚلہِ زمزم چھُ چٮ۪وان مسلمان پزے چھِ دِلس میلان ٹھنڈک پزے چھِ چشمن میلان شہجار دِ سٲنِس دِلس ٹھنڈک دِ سانٮ۪ن چشمن شہجار أچھن شہے
جار میلم تور وتیت دلچ دوب رائی صلیحم ہجر ڈیشیت یل اس کعبت اللہ وچھون پنیو چشمو دل کوتا اطمینان لگے اہن حظ بیان اس کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل نہ ہجرت اس پہ مجبور کرک یل ہجرت اس پہ مجبور کرک رسول کریم صلی اللہ علیہ وسلم پت پیو کعبت اللہ تراو پت چھتو پتہ نبی علیہ السلام کیا اس فرماؤن نبی علیہ السلام اس فرماؤن ما اطیبک من بلدت اے کعبہ قسم چم رب سن سکوتا رت شہر شک یہ اس نبی علیہ السلام فرماؤن یہ ہجرت اس پٹ کرک مجبور اے کعبہ سکوتا رت شہر شک سکوتا رت جائی شک سکوتا پاک تمون زجائی شک واللہ چھو سیوانن چس چھوئی محبت کرن محمد الرسول اللہ کعبہ میں شو چون محبت میں شو محبت چون ولولا ان قومی اخرجونی منک ما سکنت غیرک اگر نہ میں پنن قوم یہ کہ کڑی ہے اگر نہ میں پنن لوخ یہ کڑت سنہن اے کعبہ زنگ سینہ ترویت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دل مبارک اچ تڑپ اس کعبہ کنز بردار اس عثمان بن طلحہ امس ونک عثمان تلسا کعبہ سمسراو درواز تلسا کعبہ سراو درواز یل اس ہسا پڑھاو زرکات نماز کعبک محبت عثمان بن طلحہ رضی اللہ تعالیٰ نو کرن بیان ات موقع پہ اس میں اسلام کرمت قبول بلوگس غرور اس من ون برہن تراوی درواز یل اے محمد بن عبداللہ اس ناز دم ہوئی نماز پڑھ اما نیرن نیرن ونک اے عثمان تم دو کیا کرک یل کعب چیم کنز کری میں حوال رب کا انات ام سات اس بید از اقل یہ کہت باس یہ کہت چو ممکن کعب چو کنز دیر رب العالمین محمد صلی اللہ علیہ وسلم پت ال فتحی مکہ سپود یعنی مکہ و بوز نبی علیہ السلام چھو پنن لشکر ہے پکن چڑھائی کرن خطر یم سائی پنن پنن گھرن من خوب گو تاری یم سات یمو وش خالد بن ولید ونن ال یوم یوم الملحمہ آز چھو خون بہاونک دو مکہ چھ گلی کرو کس آز خون سچ آلود یمو اس کڑت سن تمن ہمو بدل یمو اس پر زیادتی کر تمن سچی زیادتی کرن یلی مکیو یہ اعلان بوز الیوم یوم الملحمہ آج چھو خون بہاونک دو سری گابرے دبک آج پین کل پتھر آج پین لاشن ہن لاش پتھر مگر سری شپراڑ کرے امتک سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیش تاریخ تلیو تی یل تکا فاتح شکن علاقس من دخل گمت فاتحہ بنت یل کا فاتحہ شو دخل گمت کنی علاقس من علاق فتح کرن پت ام چھت علاقس من لوٹ کھسوٹ کر من تہس تہس سن می کیم علاق کر سری چھ پراڑن سالاری اوڑ سرداری اوڑ اما سردار چھ کچرس پر سوار سردار چھ کچرس پر سوار سری مبارک چھ ام صحت تی ہو رکی سری مبارک چھ کچر سے جھکاویت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارزاو کرن خالد بن ولید چھو دپن الیوم یوم الملحمہ آز بہاو خون سیت آز ہمو بدل سار میں تو ایک حل شو ورن یا رسول اللہ فرمو گی من ونیو الیوم یوم المرحمہ آز چھو رحمت دو آز چھو رحمت دو آز چھو معاف کرن دو پت سائے اندر فرمائے کنز دیو یور یہ عثمان بن طلحہ یم نے نیرنے بھی زرکات گز پڑھنے کی امی ساون نے دسا کنز ام کر کنز حوال نبی علیہ السلام سے کعبت اللہ اس میں زرکات پڑھک شکران چھ نبر درائی ام پت منک آز بناو ہنو اس کعبک مستقل کنز بردار یہ مستوائیں کہاں یم کنز نی قیامت استام روزن میں کنز تہتے تم تم نہیں نیش سری چھو چھن یہ اعزاز کے نس میلے
زبانہ دروپشان کھول نبی علیہ السلامو پنن مبارک زیو کوجک زبانہ مبارک کوجک ام پت ونو کچو عثمان بن طلحہ کچو عثمان بن طلحہ یاو ان یا اس پنن جائے غابریومت مے ست مئی زیادتی کرن مے شن نبی علیہ الصلوۃ والسلام اس امرو اجازت یتمت یتی نماز زرکات پڑھنس ام پت تجک کم کونز فرمس رات سے تو کوئی مستقل کونز بردار یم باقی لوخس تمن ونو تو کیا خیال مے متعلق بہ کیا کر تو اسے تمو ون تو شو کریم کریم مل سن اولاد ہر مے گسو بون ہو تو تی یون یوسف علیہ السلام پنن باین یوسف علیہ السلام ون پنن باین تیسا زیادتی کرن پت لا تسریب علیکم اليوم آز ہے ون تو کہن بدل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گسو تو شو سری آزاد یمی زیادتی کر تمی شوز بما تمی شو مات کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کعبہ ست محبت رسول کریم علیہ السلام اے کعبہ اگر نہ میں پنن قوم یتی کڑی ہے کینا گسین چترویت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یہ محبت گسن سون صرف کعبۃ اللہ ستی آسن کی بلکہ از گس محبت آسن مدینہ ستی انشاءاللہ سچو حرم پاک سچو حرم پاک یتن مولانا یتن مولانا انور وانن اخر میں کعبہ بیاک تتوک ہر میں مبارک اس گس کعبہ ست محبت آس اس گس مدینہ طیبہ ست محبت آس اخر میں کعبہ بیاک تتوک ہر میں مبارک مدینہ ست اس محبت رسول کریم صلی اللہ علیہ وسلم بخاری کے حوال حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دپن یلی اس کن سفر پیٹ واپس اس ایون ام پت یل نبی علیہ السلام اس مدین کن درو دیوارن کن اس نظر پیون رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس ایز رختری سان پن ان سواری پکناون بلکہ مسلم کتاب الحج سندر چھو امتش موج کرن بیان دپن نبی علیہ السلام اس دعا کرن اللہم حبب علینا المدینہ کحبنا مکہ او اشدہ اے میانی رب سانس دلس اندر تراو مدینک محبت تتھے پٹ یت پٹ سانن دلن اندر چھت مکک محبت ترومت یت پٹ سانن دلن اندر چھت حرم پاکک محبت ترومت تس پٹ تراو یمی حرم مکت محبت سانن دلن اندر بلکہ تم کھوت زیاد یہ اس دعا کرن محمد الرسول اللہ شاید چھائمی دوہک نتیج نبی علیہ الصلوۃ والسلام کی امی دوہک تاثیر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس مدین کس پرہ چیز سے محبت کر کوہی جبل اس متعلق فرموک صحابہ حاضر جبل یحبنا و نحبہ فرموک یشو پہاڑ مگر یشو نا عام پہاڑ کیا یشو محبت کرن میں سے ات پہاڑ اس چھو محبت کرن محمد الرسول اللہ پہاڑ چھو میں سے کرن محبت بچ چھو سوائی میں سے کرن محبت مدین کس عجوہ اس متعلق فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک العجوہ من الجنہ فرموک عجوہ چھو جنت کیوں میوو منز اخ میوو وفيها شفاء من السم فرموك ات اجوهس من چون شفاء جادوس ات اجوهس من چون شفاء زهرس ات حدیثس من فرموك زهرس بی حدیثس من فرموك یمک راوی سعد بن ابی وقاص رضی اللہ عنہ فرموك یم شخصن صبح وطنوی ست اجوا خزر کے دون چیزن نشمیلس ام دو آزادی نپوڑ زهر نپوڑ سحر یم سخ خزر کے اجوہک مدین کن خزرن ست رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت اکس درو دیوار ست محبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشتی پیز مدینہ ست محبت تاو اشتی پیز توٹ تاو مدینہ طیبہ اکہر میں کعبہ بیاک تتوک حرم مبارک از شاہ رسالت چھوئی فرمان مدینہ سلپرین بدعات مون سنت اہل یقینو لوگ جلو تراوین سون مذہب دار مدینہ اتانس مدینہ سنن یسرب بیمارن ہن شہر
یس مدینہ گژھن اس روایتن من چھ یوان تس اس کھسن تا سوز گژھن بیمار سو سڑا زیادہ بیمار گژھن یس مدینہ گژھن اس اوے اسس ونن بیمارن ہن شہر مگر یلی اور تشریف اشرف نیو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ناو پیوس مدینہ طیبہ اوتام بیمارن ہن شہر وین پیوس ناو پاک شہر پاکیز شہر یا پیوس ناو مدینۃ الرسول مدینۃ النبی یہ پیوس ناو نبی سن شہر رسول سن شہر صلی اللہ علیہ وسلم صحابہ کرن بیان نبی علیہ السلام مکہ پٹھ مدینہ ہجرت کر مدینہ سو ظلمتن ولمتنال مدینہ سو سن گٹ ولمتنال مگر یام ہجرت کرخ مدینہ کن یہ ظلمت یہ ان گٹ کر دور رب کائناتن سرسی مدینہ ساوگاش پتہ نبی علیہ السلام یم دنیا درائی یم دو انتقال کورک پتہ صحابہ کرن پانے بیان دپن نبی علیہ الصلوۃ والسلام سید تشریف آوری سید آیاو مدینس گاش ان گڈ گیاو دور تو ظلمت گیاو دور مگر آز یل نبی علیہ السلام یم دنیا دراو سرسی مدینس گو ان گڈ سرسی مدینس گو ان گڈ یقین یوس نہ کا صحابی کرن یم دنیا کیا نیو تشریف رسول اکرم صلی اللہ علیہ وسلم کہن یوس نہ یقین کرن نبی علیہ الصلوۃ والسلام سید تشریف آوری سیتاو سرسی مدینس گاشی گاش سرسی کائنات ساوغاش چیزن ہنز حقیقت گئی لوکن پر آشکار چیزن ہنز حقیقت گئی لوکن پر ظاہر اویش مولانا انور وانن لوگ جلو تراوین سون مذہب دار مدینہ آج چھ یوم ترویہ ہچ پکن ونکس میں ناکن استوان ہوس یم چشم لوسم نظر دیوان حاوینا اللہ یم چشم لوسم نظر دیوان حاوینا اللہ تم سرو وچھک یم گمی سرشار مدینہ تم سرو وچھک یم گمی سرشار مدینہ مولانا انور ون رحمت اللہ علیہ آخری کت یہ یم خطبچ آخری کت مسجد نبوی وچھنی گژھان یا مسلمان مسجد نبوی وچھنی گژھان یا مسلمان فانی بنے می فان جانو پان مدینہ اللہ تعالی دین بوزت عمل کرنک توفیق واخر دعوانا ان الحمد للہ رب العالمین.